صوبائي وزير اسماعيل راهو چيو آهي تا کراچي جي عوام ايم کيو ايم کي رد ڪري ڇڏيو آهي هاڻي ايم کيو ايم بہادر آباد تائين محدود ٿي چڪي آهي صوبائي وزير اسماعيل راهو ايم کيو ايم جي ريلي تي رد عمل ظاهر ڪندي چيو تا سڀ ڄاڻن ٿا تا کراچي جي نوجوانن کان ڪنهن قلم ۽ ڪاغذ کسي انهن جي هٿن ۾ ڪلاشن ڪوف ڏني هن چيو تا ايم کيو ايم نوجوانن کي هنر سکڻ ۽ محنت ڪرڻ جو درس ڏيڻ بجاءِ کين بھتا خوري جي پويان لڳائي ڇڏيو سجو ملک جانے تو تا کراچی جو امن سکون تعلیم کاروبار روزگار تباہ کرن وارا کے رہن ان جو تا ایم کے ایم مارا پنجے مول سیاست کے زندہ کرن لئی بہ نفرت جو بھی جبو کے رہیا ہیں ایم کے ایم یہ گال دماغ ما کڈی چھڑے تا سندھ ویرائے سکجے تھی ان جو تا خدا را ہانے تا نفرت لسانیت جی سیاست ختم کیو ہانے تا کراچی جی عوام تواں کے ن سیاست سبب رد کرے چھڑیو ہے ان جو تا الیکشن وے جو ایندی ہے تا ایم کے ایم کے صوبو یاد ایندو ہے سندھ ہک ہوئی ہک آہے ہک رہندی